نن عزیزانو زما استاد دعوه پټه نه ده، زما استاد دعوه الحمدلله د نور غوندې ځلیږي، زما استاد مشن د نور غوندې ځلیږي. موږ دنیای کفر ته اوسم په دې مادي دور کې، په دې گئے گزرے دور کې د دې خپلو کابرو علماو د دې په نقش قدم باندې قدم کې خودو سرا اوسم چیلنج کو. پیر مہر علی شاہ نے آج سے 100 سال پہلے چیلنج دیا تھا، قادیانی نے قبول نہیں کیا تھا. آج مسرور کو کھلا چیلنج ہے، وہ آ جائے مینار پہ چڑھ جائے. رب کعبہ کی قسم ہم بھی چھلانگ لگائیں گے، مرزا بھی چھلانگ لگائے گا. اور میں اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں اپنے رب کے پیغمبر پہ انشاءاللہ میرا اعتماد بحال ہے اور 24 گھنٹے بحال رہتا ہے. اور میں تمام لوگوں کے سامنے کہہ دیتا ہوں قیامت کی صبح تو آئے گی پر مرزا ہماری چیلنج کو قبول نہیں کر سکے گا انشاءاللہ. زمانگ ننم چیلنج دے سنگ بد مرزائی کتاب رازی زما وطن کے بخرسی گی، زما وطن کے بلکلشی او پاغی کے بعد قرآن کریم آیت پا تذکرت الشہادتین دا مرزایانو کتاب کے رازی، روحانی خزائن کے برازی پاغی کے بدا عبارت نقل کئی چے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا. میرے پیغمبر کی حدیث بھی گواہ، زماد پیغمبر حدیثم گواہ، دا علمام گواہ، سینہ در سینہ دا روایت را رسیدل دے. آیت دا قرآن ابو بکر صدیق وورے دو، فاروق اعظم بیان کرو، عثمان ذی النورین پہ شہادت قبول کرو، علی المرتضی دا قرآن را اوچت کرو، دا پیغمبر صحابہ باری باری دا قرآن را غستو، ائمہ تراؤ رسیدو، تابعین تراؤ رسیدو، تب تابعین را غستو ما تیرا رسولو. شاہ ولی اللہ راغے، شاہ عبدالعزیز راغے، شاہ اسحاق راغے، شاہ عبدالغنی راغے، قاسم نانوتوی راغے، شیخ الہند راغے، حضرت مدنی راغے، سلسلہ را روانوا آگا قرآن کریم ما تراؤ رسیدو. زما پیغمبر دا حجت الوداع پا موقع باندے دشپگمی سپاری دا قرآن دا آیت وے چے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا. وی زما رب اعلان اکڑو، زما رب ما تنندہ فرمائی گویا زما مرگ رانیز دے دے، زما دنیا نے رحلت رانیز دے دے. اللہ فرمائی نن روز ما پتا باندی دن کامل کڑو، پتا باندی میں اتمام نعمت اکڑو. اے زما محبوبہ تا باندی پہ اسلام دین باندی زرازیم. اللہ پیغمبر تاو فرمائل دا پیغمبر نا سزمان بعد سوار لسو کال بعد 1890 کے بلکہ پا 1901 کے مرزا غلام احمد اعلان اکڑو وی دا قرآن دا آیت پا محمد الرسول اللہ ند نازل وی دا پا ما نازل دے. زم مسلمانانو تاسو نتا پوس کوم دن لوے کافر با پا دے کائنات کے بل ملاوشی. دا جواب دائی دمرلوے اکثریت ستاسو مرزایان نن ستاسو دا پروگرام گوری پٹول دنیا کے مرزایان دیتا ناس دی. الحمدللہ ستا دا مردان نم دا مرزایانو پا ہر مرکز کے لال لکیرت تاو دا منگ پا دے فخر کوچتنا تاو دا چے زما دا پیغمبر دا دشمن ز دشمن نشم دا چا با دشمنم. لیکن عزیزانو دا ویل خوارم چے آیا دا دا پلیت بچے، آیا دا دا پلیت بچے دروخ جن دے او کنے دے جواب راکا. آیا دا دا پلیت بچے پکونا کی دل لتا ورکول خواری که نخواری ولی خواری وجہ بیانون چه دا دا پلیت بچے حضرت ابو حریرہ رضی اللہ عنہ دا پیغمبر آغا صحابی چه پا سفر و حضر کے زما پیغمبر سرا ملگر دے، زما پیغمبر سرا گرزی، زما دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا خلے مبارکنا کمی شگوفی را پریوتے، کمی ملغلر را پریوتے. دا غٹولو امین ابو حریرہ دے. ابو حریرہ کثیر الروایت دے، علماء تشریف فرما دی، علماء انتا پوسو کا صلحاو سر ورشا، دار الافتاء تا ورشا، دا حدیث و درس لورشا. ابو حریرہ دا پیغمبر دا زندگئے گویا یو آئینہ امت تا پیش کئی او دا پلیت وئی چے دا پلیت مرزا وئی دا ابو حریرہ خو پلارم نو معلوم دا غر روایت ردی ٹوکرے تا غرزوا. تاسو نا تا پوس کوم پداسی پلیت لانت لے گل پکار دی کندی پکار سم پچغا منوی
आगा अमरीके ता आवाज और रसोई कमे अमरीके चे शल काला पा अफगानिस्तान के जमा उस्ता पुख्तनम और खोर मुसलमानानो जिनको असमत दरी कोला शल काल बाद अल्हम्दुलिल्लाह पटकी रापा सेदल पटकी रापा सेदल शमले रापा सेदे और अल्हम्दुलिल्लाह द अमरीके वाला अगर टोल फौज 48 ममालिक द दुनिया बल कोने तो तख्तो लगी द पारवाए सुभान अल्लाह। नहीं जरा बुलंद आवाज से कहो सुभान अल्लाह। आज उस इमारत इस्लामी के खराज तहसीन पेश करो कि तू तेरे पूरे मुल्क में एक भी कादियानी नहीं, और हमारे पास जो है इनका इंशाअल्लाह हम जनाजा निकाल के रहेंगे इंशाअल्लाह। जनाजा पे उबासु गनप शरीका बांधे। मैं अपनी बोली नहीं बोल रहा, मैं तुम पे एतमाद करके बोल रहा हूं। जख्पला खबर नकुम मंग द वक्त सरना दा सरफरोशान टोल तशरीफ फरमा दी पता में एतमाद करे दे कचरिमा ऐलान कोलो मौलाना हनीफ से ऐलान कोलो मौलाना मोहम्मद हुसैन से ऐलान कोलो मौलाना जियाउल्लाह जान से ऐलान कोलो मौलाना आदिल का खेल से ऐलान कोलो चेद कादियानी शीजान